ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا أَلَا فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدْيِ هَدْيُ مُحَمَّدٍ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون أيها المؤمنون لعلكم تفلحون وقال الله تعالى وَمَنْ يَأْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم إنا نعوذ بك من عذاب السماء
ونعوذ بك من عذاب العورة، ونعوذ بك من عذاب الدنيا والآخرة، ونعوذ بك من عذاب الكبر ومن عذاب النار. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. حمد الثناء تعریف و تحمید شکر و صفات بدرگی و برتری اللہ بدرگ و برتر سند ذات اقدس حق درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کے رہبر عدم رہبر کامل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ماہ رمضان المبارک الحمدللہ پن و کمال و جمال سوچ پن عظمت و عزت سوچ اس مسلمان پٹ سائی کرت یہ ریت چہار لحاظ خیر خیر رچر رچر بلئی کامیابی تو کامرانی ہن پیغام بشارتوں ست مالا مال خوشخبریوں ست مالا مال عظمت و عزت ست مالا مال شش بوزن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن النسائی کتاب السیام سنن ابن ماجہ کتاب السیام فرمو خصوم جنتا کجنت احدکم من القتال روز دوری شتوہن دی خطر سپر ڈال شیلڈ یتپورتوی میدان ساندر چو پنسپانس شیلڈ بخشن پنسپانس سپر تھاون ڈال تھاون بچاؤ تھاون یتھے پوٹ چو تہند خطر ماہ رمضان ڈال کمنش جہنم کے نار نش یت سرسی جماعت از دین نجات از ناری جہنم. آمین. یہ کم دو کرے اکس مسلمان شیلڈ پیش بچاؤ پیش حفاظت پیش فرموخ یوتا جہنم یوم اذن لہا یہ ان عمدو انسانیت از برہکن جہنم لہا سبعون الف زمام جہنم اساسن ست ساس لاکم مع کل زمام سبعون الف ملک یجرونہا اکیس اکیس لاکھ میں آسن ستت ستت ساس ملک کنٹرول کرت تھپ کرت یم دو اللہ بدر گبر تر برہکن این انسانیت نار جہنم اور یاس سمندر یاس سہالت یم دو فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمذی ابواب صفت جہنم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بروایت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرموخ تخرج عنکن من النار یہ جہنم یل برہکنی ان ایم نار مز نیری گردن آک یہ گردن کیس اس لہا عینان تبصران ایم اس گردن آسن زوچ یہ ممکن یہ وچھن ناس و ادنان تسمعان ات گردن آسن زکان یہ موسیت یہ بودن آس و لسان ینتکو ات گردن آس زبان یہ موسیت یہ بولن آس یلی انسانیت اس برہ کنواتی یکولو انی وکلت بسلاستن
اے مے کن وچھن والو، اے میون مندر وچھن والو، یتھ جماعتس کرن پنس سایس اندر جائے، سانن والدینن کرن ات خوف حراس کس ماحولس اندر پنہ دستگیری اندر جائے، پنس فضل و کرمس اندر جائے، تہ سان مے سان تہندین میانین اولادن سان تہندین میانین احباب و اقاربن سان ونن تو بودن چھ سہل یلی پنو چشمو مندر ہائی پروردگار حالت کیا ایسے اللہ چھ بہتر زانن، اللہ بزرگ برتر چھ بہتر زانن، امس گردن آس زبان، امس آسن کن، امس آسن اچھ، اور یہی بول انی وکلت بسلاست، اے مسلمانو، اے غیر مسلمو، اے مجرمو، اے نافرمانو، اے دہل خاو، اے ہوٹلس من پرد ترویت کھم چن جاری تھاون والو، سارنی دی آواز، انی وکلت بسلاست، اے مین آواز بوزن والو، بسو ترین ہن خطر آمس مقرر کرنا، ربی جماعت تیزن نیمن ترین سوت، اس تیزن نیمن ترین سوت، فرموک انی وکلت بسلاست، بسو ترین ہن خطر آمس مقرر کرنا، گوڑنیت لکل جبار انید، گوڑنیت سرکش، گوڑنیت تکبر کرن وول، گوڑنیت ظالم تو متکبر، یم ظلم آسی کرمت، یم تکبر آسی کرمت، یم سرکشی آسی کرمت، یم از گھمت آسی گھمت، پنیس دولت اس پت، پنیس حسن اس پت، پنیس تجارت اس پت، پنیس علم اس پت، پنیس عہد اس پت، یم از تکبر آسی گھمت، گوڈنیت کری تمسی آلو، دبیس بشت جا، تکبر سان زمین سٹ لمحات لحظات بسر کرن ول سن خاطر، نمبر اک، نمبر زو، بار کر زو گور، وبکل من دعا مع اللہ الہا آخر، پرزنو زو دعوت میانو عزیزو، یم از گوڈنک لٹ چو جامع اہل دی شیر باغ اسمز آمت، یم گوڈنک لٹ اہل حدیث کنسی مولوی سن، خطیب سن، شاگرد سن، یا عالم سن خطب بوزنی چو آمت، کنت مسجد اندر، تم تھزو یاد، فرموک دویم چزب گردن تم سن خطر، وبکل من دعا مع اللہ الہا آخر، تمس بد قسمت سن خطر، یم ربس تہ آس منگمت تو باقین تہ آس منگمت، اللہ اکبر، یم ربس سی باقین آس نام دتمت، یمس نو رب العالمینس پٹھ آس مکمل یقین تو بروس گومت، یوس ربس تہ منگن وول باقین تہ منگن وول، ربس تہ نظر نیاز دن وول باقین تہ نظر نیاز چڑھاون وول، ربس تہ آلو کرن وول باقین تہ آلو، تھوڑا کرزو غور، سورہ فرقان آسو تہ پڑھمت، اک گردان ز گردان آسن تہ کرمت، اس تہ تھزو دعہن من یاد، اس مولوی صبن تہ ذمہ دارن چھن زیادہ فرصت یون، اس کام آسن ماہ رمضانس اندر، مگر رب چھو گواہ، تلاوت کریو، ذکر کریو، اس تھزو پنن دعہن من یاد، اس تہ چھو تھون پنن دعہن من یاد، اس تہ چھو تہن محبت، تہ چھو سون محبت، پوشنائن یہ رشتہ پروردگار، کرنو تہ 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 مے تہ از نار جہنم آزاد، آمین، دین امی دو امی خجل خاری نش نجات، امی رسوائی نش نجات، توحید جو مضبوطی سو، توحید اس پر تھزو استقامت، خبر کم مسائب یین، مشکلات یین، خبر کم حالات کرن گیراو، مگر ہر وقت لوزو ناد صرف ان گٹ تو دہل ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ، یہ گردن نیری خوف ناخ، دپی وبکل من دعا مع اللہ الہا آخر، دویم چھ مے رٹن سہ پتہ چھم جہنم تراؤن، اللہ یم ربس سید باقین آس نات، سورہ فرقان پڑھزو، وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما، برکن رب فرماون چھپتا مین کم گئی اس کمن ون پنن رب کائنات، اگو چون یک یہ چمیون بون یہ چمیون بیا گو رب دب یہ چمیون، اس تھائی زیم نی خوش قسمتن، آمین.
رب دبن وجوبون هو مينكم والذين لا يدعون مع الله إلها آخر مين چتم يم نمسد بيكن سشنا دون يم كوري هون مسلسد يم بماردري هون ماملسد يم غربتك ماملسد يم لاچري هون ماملسد صرفت صرف منغن ول نادن ول ذات ذل جلال حضرت الله يا شيخ نور الدين سري بدي رحمة الله ابن سويه وسيت سويه واسي سوي سويه كرزه زو مگر توت وني نمچن بزرگاني دينن ماننے تب کیا ہوا سويه وسيت سويه واسي سوي سوي كرزه زو سوی حسری اندیش کاسی وحزوہ پایس پیتو یگو دویم انسان تریم پرموک و بالمصورین یس فوٹو تلن وول یس مجسم بناون وول یس کنسی ہی شکل ات سٹ بناون وول ہم پتے رٹن اہل دیس لڑکے فوٹو تلو فوٹو تلوا فوٹو گیس نے زیادہ تلو بوقت ضرورت اگرچہ علماء چاہت اندر ذرائع یس کیمی کیمرا سے فوٹو چھو تلن یون یتی آکھ حکم اندر راج کاول چھ یس اسچ آسک سن تصویر مجسم بناون ڈانچ بناون مگر یم کیمرا سے گیس احتیاط کروں فوٹو یم گئی ترے بدقسمت یہند خطر یہ گردن اللہ بزرگو برتر برخن اینے مگر فرموخ امیدو یمن اطمینان دی پروردگار یمن ات گڑی منز تار دی پروردگار یمن ات گڑی منز کامیاب کامران کر پروردگار سکر جماعت اس اصم جنہ یم روز آسن تھم چکن ترن یاترہن دو یم روز در آس پن پان پیش کرمت یمن بچائے ات مشکل وقت سندر تی پروردگار یمن دی رود سپر تڈال یمن تھائی پن شیلڈ سندر یہ ماہ رمضان اکمل بیاقتی بوزیو فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن ہن جماعت فرماو ہے ڈال رٹیو سپر رٹیو بچاؤ رٹیو صحاب فرماو رضوان اللہ تعالی علیہم اجمعین از دشمن خور نظر پت برونٹ نظر دشمن ما حملے کرنے یل دشمن خور اس نظر دیت ایت وشنے دشمن کہن اس کو عرض حل من ادو حدارا دشمن چاہت حملہ کرم تمسی نش کرم حض پانن پان سپرس منز پیش ڈالی منز پیش بچاوس منز پیش فرمو بظیر چون کان دشمن حملہ کرم بول مگر جنتکم من النار ناری جہنم نش رٹیو بچاو تے ڈال تے سپر ناری جہنم نش تھیو پن پان محفوظ کم سے کیا حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بوزن سہل جہنم پتہ پڑن رومٹے کھڑا ہاپان یم دو دو زخت تت دپہم زاس کت کیوں شیخ نور الدین سری پڑی رحمت اللہ ہاپان یم دو دو زخت تت دپہم زاس کت کیوں گناہ پنی تت پاگ مارن تت ہدپ ہم زاس کت کیوں اوت گناہ پنی تت پان مارن تت ہدپ ہم زاس کت کیوں اوت شیخ صاحب نار
تمنار سور گچے قہنت بالن گنہگارن وار رٹت پکن آون نافرمانن افسوس کھاون تتہا دپہم زاسکت گیوں اوت نافرمانن افسوس کھاون تتہا دپہم زاسکت گیوں اوت مگر زندہ چھو بچاؤ تھویو کمو چیزوں سے تھویو بچاؤ جنتکم من النار بچاؤ تھویو سیم نیشی اٹھن ورین مس کمینش از ناری جہنم حد از نسکو من از کم سے بچاؤ فرمو کسرت سان پڑھو سبحان اللہ تو ایمو پڑھو چھو جمعہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر یاد تھوزو پنس عیالس ونو پنن اولادن ونو پنس مالس ماجہ ونو یس مین موج ان پڑھ اگر نہ زیادہ یاد مگر یم ثور کلمات کر یاد سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر یم پن زبان اسن یم ثور کلمات بار بار پڑھ مت نماز و برو نماز و پت وت پکن پکن زمینداری کرن کرن یم ثور کلمات بنس بچاو از ناری جہنم آج مڑ سان ماج تی نماز پڑھن الحمدللہ سان بزرگ تی نماز پڑھن مرست مگر تمس مڑ بائس تی مایوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن ابو داؤد تو سنن نسائی کی حوالہ شکتو انی لا استطیع ان اخذ شیئا من القران مڑ ہز مال ماج ناز پڑھلو اللہ اکبر قبل تھاز روزمس چھنا روزمس شیت پرسن مسلمان چھمڑا چھنا ایمن قرآن پڑھو بکاز کر مولوی صاحب مینال شی سورہ فاتحہ یادی مین موج چون موج مین ہمشیر چون ہمشیر میون مول چون مول یتھے پٹ مڑا ان پڑھ آگ در خدمت محمد رسول اللہ لا استطيع ان اخذ شيئا من القران من القران مجيد من كون حصہ حاصل يا رسول الله صلى الله عليه وسلم نماز از پڑھا میت شو مت پڑھا پڑھ سورہ میت شو بت پڑھا پڑھ پڑھ سورہ ای مبارک نماز اندر پڑھمت نہ کعبۃ اللہ سندر یل گسن زیارت خاطر مسجد حرام اس مزیل گسن زیارت خاطر تچ آسن وار یمڑ یم صرف ورق کرن ورق کرن صرف ورق کرن پتہ آسن چشمو خون ہارن دپن ہائے می کیا چھن بوزنی یون ذالک الکتاب لا ریب فیہ ہدل للمتقین می کیا زن دگن قرآن پاک پڑھ پن بچ پڑھنائی ہو پن کوڑی پڑھنائی ہو پن تھی کریو کوشش مڑم بنیو زیادہ نماز ہیچو کم از کم سورہ فاتحہ ہیچو کم از کم پارے ام ہیچو وہم ماہ رمضان چھاس از شامن اچن اعتکافس غروب آفتاب برو برو چھنا اچن مسجد من چھ اچن غروب آفتاب برو برو یس حجر بناو خبر یس مین یور اور تی مہمان کیں یم زن اعتکافس بہن انتظامیہ تھائی تہن خیال یم چھ رب سن مہمان رب سن مہمانن تھوزو نہ پرگی پرگی تھوزو نہ کیں مقابل گس لگن بین سہری بی کرناون افطار بی دمس بعد اوقاتن اندر فلان سہولیت فلان معاملہ خوش قسمت چھو سو انسان یمس اعتکاف وول کھاوناون تہ چاوناون توفیق دی ذات ذل جلال حضرت اللہ اعتکاف وول چھ بہترین موقع فرموک یس اقصاص آیات پڑھی تمس لیکن پگہ گاٹ لینن من پروردگار اقصاص آیات چھس پڑھے حتی اقصاص آیات ہیکا بہ پڑھ
تیس محنت چھو علماء کرمس دبک صرف کریو کنترہم تترہم پار حفظ اتمن چھے لکٹ لکٹ آیات یہ چھے اخصا سیون کیجا یہ تو جو یاد یہ لیکن بکر صرف چھے کرن کنترہم تترہم پار حفظ یہ لیہ ہند آیات چھے کلکولیٹ کرن آمد علماء چھے گنزرہمی تیم ایک ایک آیات یہ چھے بنن ساس آیات اللہ اکبر امین بطلب گو اگر اعتقاف اس بہنوال اللہ اکبر صرف کنترہم تترہم پار تلاوت کری روت لے اللہ اکبر اللہ اکبر پگا لکھس پروردگار قمن منز سابقون الاولون ناندر برہم برہم پکن والا ناندر گھشلو نشدیس نجات ذات پاک حضرت اللہ یعنی عزیزو مڑاو دبن میں شن کہن تگن پڑھن میں شن کہنی حص قرآن پاک فعلمنی شیع مگر میں تیش شوق نماز پڑھ کتا افسوس گسن تم ساتھ یم ساتھ نے انسان پڑھمت چھ آسن تو وچھو کتا افسوس گسن فرموز مغس مایوس یو تام یاد کرک تچن ہو یت یاد کرن بسو یہ ونن مثال مگر ونی انشاء اللہ تعالیٰ ہن دماغ تو دیتمت ونی ہے کیوں تو یاد کر فعلمنی شیعہ میں کہیو کیا نسک پیش میں ہشنائیو یم سید میں نماز ویسنک فرموز یلن کہن ایسی یاد تکبیر تحریم ایز کرن گلز ایز گرنڈر پڑھن ایز سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر سویت رل ایزس ولا حول ولا قوة الا باللہ ایمیس ماجی نے کہی نہیں یاد ایمیس مالیس نے کہی نہیں یاد ایمیس بزرگس نے کہی نہیں یاد نماز پڑھ دیا مگر پڑھ دیا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ کیا غمخوار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ نات خان ونوان دبن خیر کسیر برکات پت پت پکن چن بیس خیر کسیر برکات پت پت پکن چن بیس بہر حصول جنت پت پت پکن چن بیس یل پاکک تیلی دنیا تی سب دی آباد اکبا تی سب دی روشن رٹنال مت سعادت پت پت پکن چن بیس رٹنال مت سعادت پت پت پکن چن بیس آز خالد لکو بنمی نئی نئی طرز مگر پوز چورن حصن مز پانچن حصن مز شن حصن مز ہم سنمان یم سنمان یم سنمان تار لبک خالد لکو بنمی نئی نئی طرز مگر پوز رب رویز کرن باپت پت پت پکن چن بیس رب رویز کرن باپت پت پت پکن چن بیس کیا جی مومن خدای پاکس از حد کرا محبت امی محبت چ علامت پت پت پکن چن بیس امی محبت چ علامت پت پت پکن چن بیس ام گئی زامل یم اپناؤن سر نال جہندم نشتائی محفوظ پروردگار ترہیم عمل تی بوسیو سورہ انفال آیت نمبر دوی ترو تر ترہی ترو کرجو تلاوت وَإِذْ قَالُ اللَّهُمَّ إِن كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَامْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَائِ اَوِئْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ یہ دعوت یت سچک دیون بچھوز دیون یہ دعوت یت ود گوڑنیت یت امت اسمز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کڑا گئی دشمن فیراؤن ابو جہل ام کر دعا وَإِذْ قَالُ اللَّهُمَّ إِن كَانَ هَذَا
هو الحق من عندك اے معبود برحق اے اللہ بزرگ برتر اگر یہ محمد صلی اللہ علیہ وسلم چھپ زور اگر انسان دعوت چھم اپنی برحق تل جی ابو جہل کرن دعا کعبت اللہ سندر حرم کعبہ سندر مکت المقارب سندر فامتر علینا حجارتم من السماء اوئتنا بعذاب علیم گور کر جو گور دشمنی کتام شواتنا ون امس پزیا ونن اگر یہ پوز تیل کھول میون سین مگر دشمنی اس تیز شدید دوپن اگر یہ محمد چپ زور صلی اللہ علیہ وسلم اگر امس دعوت چم اپنی برحق ابو جل چی دعا کرن فامتر علینا حجارت من السما تمن کوٹھن کر آسمان پٹ کن رود نازل اویتنا بعذاب علیم تم کوٹ کرک دردناک عذاب سندر مبتلا یہ دشمنی یہ حسد یہ بغض یہ عداوت آج تی واریہ لکھ ون دپان بدل جہنمس مگر اہل حدیثن ہن ماننے کی ونن چھنا دپان بدل جہنمس مگر مشتاق احمد ویری ہن ماننا دپان بان کتب عدد ثبن تو قرآن بشس ماننے خاطر تیار کی میں تہذ نفرت میں تہد بغض میں تہد عداوت تہو گستاخ مولوی تھو پر کی تمو تنک دیکھ گستاخ ون ہیک نا مولویو تی ونک دیکھ گستاخ درودس منکر اولیاء کرام منکر نتیجہ درو روز ان گٹ مگر خاش امس آہ اللہ تعالیٰ مہربان یہ ہے پان برہ کن پتہ وچھے اما یم کیا ون یم یل نام مبارک ہون یم چھا پرن صلی اللہ علیہ وسلم یم دپن نماز شن قبول یم دپن دعا چھ روزن آسمان زمین درمیان معلق اویزان توتام یوتام دوہ کس شروحس من درود اور دوہ کس آخرس پہ درود برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شکلی تنتاوی سری پڑی رحمت اللہ علیہ مصرک مفسر قرآن لکھن حوال چن تم دیتمت کی البت کت چ رچ حوال چن دیتمت کی دپن حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سمکھو قوم سبہ کا شخص قوم سبا یمن بلقیس خاتون بادشاہ تہند قوم کوتا کم عقل اوسمت تمو دیت زنان اقتدار زن اقتدار خاتون اقتدار یتہ مرد اسیت یہ قوم سبہ شخص ووتس دپنس سان قوم خود اوسمت تہد قوم کم عقل جاہل تو کمزور دپنس کت پٹ دپنس سان قوم بنو تک زنان یوت زٹ تہند قوم کور یہن تمو منگ دعا اللهم ان کان هذا هو الحق من عندك فامطر علینا حجارت من السماء او ائتنا بعذاب علیم تہند قوم کور دعا دپن ہے اگر یہ محمد سسلم چپ زور تمن کوٹھن کر آسمان پہ کن رود نازل تم کوٹ کرک دردناک عذابس من مبتلا معاویہ رضی اللہ تعالی عنہ مینس قوم شکوان جاہل پن قوم وش کیا اوسی تمن پزہ ون اگر یہ محمد سسلم چپ زور تل کھول سون سین حق خاطر عرش والیا مگر تمن توگ نہ یہ ون ون یل تمو دعوت دیت دعا کرک رب چھ دیون جواب وما كان الله ليعذبهم وانت فيهم وش كت پٹ چھ بچاو رب ابو جہلن مانگ دعا ربن کور منصوب یہ سارنی سردارن کن ابو جہل چھ ونن آسمان پٹ گسن کنی رود نازل بن حض کرے یہ من عذاب وجہ گڈنک وانت فیہم توی چھو ہم نہ یمن مز یا رسول اللہ یوتام توی چھو مکس مز یمن کرے نہ عذاب یوتام توی چھو روی زمین اس پٹ یمن کرے نہ عذاب اچھا لیکن علامہ ابن القیم سری پڑی رحمت اللہ پنے تفسیر سندر دپن یہ آیت بوزل پت بوز بہ سٹھا شاد تو خوش ناٹ خط میں شانن مے دوپ ربا یہ محمد صلی اللہ علیہ وسلم بنیو مانے عذاب یعنی عذاب رکاون وول تمن یمن امس ماننے اس
تمن تکرن ربن عذاب یو تام محمد صلی اللہ علیہ وسلم تمن مز یم امس پیغمبر صلی اللہ علیہ وسلم آسن ساروی کھت زیادہ محبت کرن ساروی کھت زیادہ ٹوٹ تھاون مے امید تم تہ بچائے ہک سہ از ناری جہنم تم بچائے ہک سہ از ناری مے امید انشاءاللہ اش سومت یمن ساروی کھت ٹوٹ چھ ربس پتہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بقول مبارکی الہی ٹوٹم چھوئی چھا معلوم غلام نبی مبارکی الہی ٹوٹم چھوئی چھا معلوم رسول ہاشمی دلدار معصوم رسول ہاشمی دلدار معصوم تما یمنا خود پرسم کیا گم تچھئی مبارکی سب شسن ربس کا رنزار تمن چھ یمنا خود پرسم کیا گم تچھئی یہ بارے غم دلس پٹ کیا سنت چھئی یہ بارے غم دلس پٹ کیا سنت چھئی ادب دار وچھو بون ہاس است است جست احوال زور کرہن کلام لا ترفو اصواتکم فوق صوت النبی بون ہاس است است جست احوال بہز گو مت چھسی بدحال پاما آل بہز گو مت چھسی بدحال پاما آل کیا ون نچم تھر نئی مے نکی نئی مے زر نچم تھر نئی مے نکی نئی مے زر بہز پیو مت چھسی آسمان بہز پیو مت چھسی آسمان پتھر بہز پیو مت چھسی آسمان پتھر ون مبارکی یس اکو سامان محشر مبارکی یس اکو سامان محشر خدا گا پار محمد چھس پیمبر خدا گا پار محمد چھس پیمبر امید امس پیغمبر صلی اللہ علیہ وسلم محبت ایمان تھونس پہ دی یت جماعت نیات از ناری جہنم آمین یا رب العالمین وما کان اللہ لیعذبہم وانت فیہم بن حض کر یمن عذاب یتام تویشو یمن اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دویم وما کان اللہ معذبہم وهم یستغفرون آیت بوزو والا بن حض کر یمن عذاب یتامت یم مے منگنی معافی یوتام یم توب کرنے یوتام یم معافی منگنے در دربار حضرت اللہ ماہ رمضان چھ یہ ریت دویم سبب چھ امی جہنم نش بچن یمہ آیت کریمہ کے حوال یوتام قوم روز معافی منگن استغفار کر در دربار حضرت اللہ استغفار گو کیا طلب المغفرت بالدعا گوبر تھون یاد طلب المغفرت بالدعا استغفار کو دعا ذریعہ معافی منگن پنن گنہن در دربار حضرت اللہ دا گو توب توب گو الرجوع عن المعصیۃ الى الطاعۃ توب گو الرجوع عن المعصیۃ الى الطاعۃ توب گو نافرمانی نش باز یون فرما بردار بنن در دربار حضرت اللہ از کس اصطلاح سے منظور توب گو یو ٹرن گژھن
توبہ گو یو ٹرن گژھن واپس یون رب سنز فرما برداری کو استغفار گو بار بار ات تلن تھود معافی مانگن پنن کو تہیل پنن کمزورین در دربار حضرت اللہ جل جلاله جل شانه یو تام قوم روزی معافی مانگن تو تام بچائخ عذاب نش ذات ذل جلال حضرت اللہ کر منگن معافی سورہ آل عمران آیت نمبر 135 والذین اذا فعلوا فاحشة دائما لکن بے حیائی ہز عمل گئی ہے کی گچت گئی بے حیائی ہز عمل سی کمزوری ہز عمل او ظلموا انفسهم یا کورک پنس پانس ظلم گناہ کرنے سے زیادتی کرنے سے ذکر اللہ ام پت کورک پن رو بیاد غلط گوک رودک نو ہوش دہن ورین وہن ورین چورن ورین پانچن ورین شن ورین بے حیائی گئے ظلم کورک ذکر اللہ ام پت پیوک یاد پن رب نسا ہے حساب ایشم دے نسا ہے کھڑا ہے شم گچن در دربار حضرت اللہ فاستغفروا لذنوبهم وضو کرو توبک طریق وضو کرو ذرا کس نماز پجک ام پت تولک پنن ات تھود ام پت منجک معافی اگر عربی چھک پڑھمت عربی پہ استغفر اللہ تعالی ربی من کل ذنب واتوب الیہ رب اغفر لي وتب علي انك انت التواب الرحيم استغفر الله استغفر الله استغفر الله اگر نہ عربی شک پڑھ من کاشر پٹھے ونس باب سبن جدی امجل سن دعا پڑھتا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من دعا کرو یاد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اگر نہ یہ دعا تھی اس یاد کاشر پٹھی غلط گو مار شوائل پایس پیو سجی وری گزر دبا پایس پیو تروہ وری گزر دبا رودم نے ترہن وری انہوش رودم نے وہن وری انہوش غافلوسس شیطان ولوم نال برائی ولوم نال مگر آزاد سدہ شیت تیتی ہجری ہندس ماہ رمضانس اندر لکن تھی نی کیا سہر بروٹ ووت اوڑ گھنٹہ ساری سہر کھیون یہ ووت اوڑ گھنٹہ بروٹھی کیا کرن وضو کرن الگ کمرس من ساو کہن چھس نی وچھن نہ مول نہ موج نہ بوئے عرش والی تم چھ دیز جائے بشت چا سی سرگوشی کرن بشت چا سی واد کرن اس کے بعد بہ غلط کر رہے نا اس کے بعد بہ غلط کر رہے نا چھ پتہ کیا چھ کرن پروردگار حدیث قدسی بوز ازنبا عبد ذنبا گو میں انس بندس گنا یل گنا گوس فقال اللهم اغفر لي ذنبي ام پتولن اپ تھود اللهم اغفر لي ذنبي ای گنہ مغفرت کرن والے کرکنا میں اس گنہ ہست مغفرت کرکنا میں ان گنہ ہم تی مغفرت رب چوانن عرش پہ فقال تبارك وتعالى اذنب عبدي ذنبا قرمین بندن گنہ فعلم ان له ربا مگر ام پت گوس احساس میں شو رب میں شو خالق میں شو مالک میں شو پالنہار میں شو معبود برحق یغفر الذنوب ويعقد بالذنب یمس رب طاقت میون گناہ معاف کر نکتے میں گناہ ہسٹ رٹ نکتے عذاب تہ کم کرت معاف تہ کم کرت اللہ اکبر اللہ اکبر رب چھ فرمان ہتا گناہ کرت اخت مینش علامہ ابن القیم لکھن مدارج السالکین کے حوالہ گبر تھون یاد مدارج السالکین کے حوالہ دپن تمس ماجہ ہن قص یس بید عارفینو کور بیان یہ وچھن پنس بچس چوب دیون اخ موج دپیا میں یم کر یہ لائن امس گز دفا میانی گری چھ نجائی یہ بچو دراو امس ماجہ ہندس ونس پہ پن گری کمی گو دور یل واپس
and got which and got some vapasa. The one bukot gas maji hind darwaz bagar. Malis maji hind gara. Achumaji kormu darwaz bang. Yibut brandas. Achanak chumoj travan darwaz. Achuchan nilder pemuts emes bachas kate. Brandas. Shemus was now nalam at chasratan. The princess Manami galloped to Buka. Manami way maas mesatalan. Su kot gasek myani gari bagar nalam et chas ratan yimoj dapan yitsa moj emis bacha shafiq am kot zyad shafiq chu zat paake hazrat allah yeli bay yeli band chu gunah karit emis rabbas nishiwa dapan chus bu kot gats sui kari hum maaf agar na maaf kari hum tse shi taqat me azab karnu rab chus dapan gas kor mai maaf Gaskormai, some other Magrimus Rodan Hoshi, Emis Bandas, the current Doyme Ledwana, Baker and Wuzu, Baper and Zarakos Namas, Baywan, Allahumma Firli Zambi, Rob Paramavan Bayer, Paramavan Firishtan, Falima and Nahu Robban, Yagfir Zunuba, Vayahuzu Bizam, Firishtan Wisa, Doyme Ledwana, Bay was assos. The one matched one as maaf karan wall to rabbi, at better rattan wall to rabbi. Rabbi is a monk's score, my maaf. Guys, let go, do him a let. I'm a sort of washing man, but join put. I'm got 3 minutes to wanna. 3 minutes to our robs in this darbar asunder. 3 minutes just youth, mehraban, gas and rob. The one just got score, my maaf. So you bar, bar, be any shivan. Amen, man, shit, a gas you correct to call my maaf. That's a hushy ticker, maaf, corizat, zul jalal, hazrat Allah. Nangalat for me, Mangatu, I'm a matlab goburos, Guanakara. Jurabson's Rahmat, Rabdaban is a bar, bar took me in his darwaz as the stag devan. Me Rahmat Chichano, Guanaha, Wessi, or Bissi, Panis Magfirtas Karanjai, Magfirtas Maskaranjai, Magar Kar, Wamayan Furu Zunuba illallah. Nabagar Chinaka, Guanahan Magfirat Karanwal. وَلَمْ يُسِرُّ عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ رب دپن قرآن مجید کی حوال یہ شن کرن دوامت گناہ سپٹ کیا کنٹینیوٹی ات گناہ سپٹ کیا بلکہ شیع امی گناہ نش توب کرن پت استغفار کرن پت باز یون امی شی پتا کیا مش اللہ تعالیٰ حسنش حساب مش اللہ تعالیٰ حسنش جواب جن رب چوز واپس ونن اولئیک جزاؤہم مغفرت من ربکم رب دی اور مدور مغفرت چ مدور دی پروردگار و جنات تجری من تحتها الانہار خالدین فیہا بدیت من جنات من جائے من تل تل نہر چ پکن اتمن سائی ہمیش پروردگار و نعم اجر العاملین یہ مدور چ رب دیون عمل کرن والن اما توب کو تام کر قبول پروردگار یہ مغفرت کو تام دی پروردگار غلط فہمی چھو شیطان فہلاون غلط فہمی چھو فہلاون یون ہے می وہ تر وری غلط کرن ون کت کر می گون ہن مغفرت می وہ سچی وری غلط کرن نہ کت کر گون ہن مغفرت سورہ نساء ایت نمبر 17 فرماو رب انما التوبه علی اللہ للذین يعملون السوء بجهاله بے شک چھ توبہ تم لوکن ہن خاطر یم لوک جہالت اسمن چھ گناہ کرن جہالت اسمس تھوڑا کرزو گور قرآن مجید کے آیاتن پٹ اتھستی چھ دونک یم اتھستی چھ دونک دین یون دپن یمس جہالت اسمز از گناہ گوم تم سی کر اللہ تعالی توبہ قبول مفسر لکھن یل تہ گناہ چھ بند کرن امس چھ ام سات ہوش حواس آس پرت کا گناہ چھ یون کات مز کرن بہالت جہالت اوی چھ سراب دپن چہ یم سات احساس گچھی بیدار ثم يتوبون من قريب يل جهاله اسمز گناہ گوس ام پتا توب کرنے سدا قریب وقت اسمز سدا قریب وقت اسمز چکا گو قریب وقت اسمز زمانے اگو گناہ گو فورن کرن وندو نماز زرا کس پڑن معافی منگن قریب اس کر بیاخ شرح علماء کرام فرمو قریب دپت گو مالم یوگر گر مالم یوگر گر
یم لفظ تھے جو تو یاد توبہ چھ تو تام قبول کرن پروردگار بندس یو تام ہڑ والی پٹ چھ زو نیرنچ آواز گژھن جاری یو تام اخری آواز چھ گژھن ہڑ والی پٹ جاری دپن امس ہسا چھ ونی زو نیرن یو تام زو نیرنک وقت چھ واتن اگر امی برہ برہ بدس گو احساس توبہ اوت تام چھ توبہ قبول کرن ذات پاک حضرت اللہ ان اللہ يبسط يده بالليل والنهار اللہ تعالیٰ چھ دوہس تہ تھائک پنن دست مبارک پھہلائک راتس تہ تھائک پنن دست مبارک پھہلائک کچھ کتیا مسئلہ درائے امی مطلب گو ربس چھ دست مبارک تم چھ پھہلائک کت چھ دست مبارک رب چھ بہتر زان اس ہیکو نہ ونت کینہہ ژت مے چھ دوچھن ات کھوڑا مگر ربس چھ دوشوئی دست مبارک دوچھن ربس چھ دوشوئی دست مبارک رب چھ دوشوئی دست مبارک تھائت پالائت دوہس تہ تہ راتس تہ لیتوب مسیء النہار لیتوب مسیء اللیل دوہس چھ امہ موجوب پالائت ہتا راتس گناہ کرن والے یکنا دوہلی میانہ دروار دوہلی کری مغفرت ذات پاک حضرت اللہ ہتا دوہلی گناہ کرن والے یکنا روتلی میانہ دربار یم ات روزن نہ پھہلائت یم دست مبارک روزن نہ پھہلائت دون تہ ترین دہن کہ حتی تتلو الشمس من مغربها حتی تتلو الشمس من مغربها تو تام روزی سے توب قبول کرن رب یو تام مشرق بجائے مغرب کن کھس آفتاب یل مغرب کن کھس آفتاب یکدم یل سری مسجد مس یکدم کرن سری توب مگر امسا توب کرن کرن قبول پروردگار مغرب کن آفتاب کھسن برہ برہ گھس توب کر معافی منگن در دربار حضرت اللہ جل شانہ ماہ رمضان یہ پیغام امی خاطر اعتکاف ولو گھو جوک در جوک اعتکافس من شامل مغرب پتہ یعنی مغرب برہ برہ گھو مسجد مز داخل فجر پتہ گھو پنس حجرس مز داخل راتر سوزو مسجد مز تلاوت کرن ذکر کرن اور بہو مسجدن اندر جوک در جوک امہ خاطر ضروری کی جامع مسجد یوت اگر عام مسجد تت تکو اعتکاف روزت ہت آج جمعہ مسئلہ جمعہ پرنے کر نیری کہہ بج نیرن بہہ بج کن جائیں جمعہ پڑھن یہ محل چہ مسجد مز کہہ بج نیرن امس کھان منع نظر جکاون غیر معتکفس تہ تو معتکفس تہ امس کھان پرواہ یہ ہیکہ کہہ بج نیرت یہ ہیکہ مسجد مز گھت جمعہ پرنے خاطر امس مٹرس ولنی ضرورت کی مٹرس چوس تون ولت لیمپ چوس تون ولت امس گھن نظر پہ تہ ضروری کی امس ون دہن دہن چھ سرانے کر غلط دہن دہن ہیکہ وضو تہ کرت سران تہ کرت امس آرام گھنٹک تہ اجازت یہ ہیکہ آرام تہ کرت مگر بہن گھس یہ سنت معقدہ اگر سنت غیر موقدہ اکہ وری بیوٹ مت ماہ رمضانس مز اعتکافس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم وری کورمت شوالس مز اعتکاف جناب محمد رسول اللہ برابر کورمت زندگی مبارکس مز اعتکاف جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم اعتکافس بہو پنہ مسجد کرو آباد عالم اسلام خاطر کرو دعا فلسطین خاطر کرو دعا مسجد اقصا خاطر کرو دعا تمن تہ گھس درواز یل ترا ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ تمن تہ دین اعتکاف توفیق نماز پرنک توفیق و آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین.